اگر کچھ عقل و دانش ہے چمکتا جو نظر آتا ہے سب سونا نہیں ہوتا امیچی شاعر ونن جوانا ایا جوانا چاہے تو تھی حسن دوک چاہے تو تھی جوانی دوک چاہے سمجھت پنن منزل دنیا چاہے سمجھت پنن منزل شراب چاہے سمجھت پنن مال دنیا سوری مقصد چاہے بنایت کوئی پنن مقصد منزل سے آگے بڑھ کر منزل تلاش کر جوان منزل چھنو دنیا جوان منزل چھنو مال جوان منزل چھنو کوئی جون منزل تن شراب جوانا ایا چاچک نبی سن غلام چاچک اسلام غلام چاچک خدای سن بند چاوک اسلام پرچم کرن خاطر ایا پانس مز کر سو اقامی روح زند او منزل سے آگے بڑھ کر منزل تلاش کر مل جائے تجھ کو دریا تو سمندر تلاش کر دبنجی شاعر مل جائے تجھ کو دریا تو سمندر تلاش کر جوانا یم سات دریا وچھ یم تتی شباب تلاش کیا کرز تی کیا مطلب گو مل جائے تجھ کو دریا کانش وفر کور کن پی نظر ان اتی سرنڈر کر ایمان سے اتی ترائی دب ایک باس دنیا تجھ یہ ہے جنت تجھ یہ ہے نا یل کور کن نظر پی اعوذ باللہ من الشیطان الرجیم پڑز پروٹ کن پیگز چشی منزل دریا نکے سمندر کر تلاش جنتس کن پا جنتس میں چاہے ہور پیارن ہور چاہے پیارن ان کا حسن وہ ایک ایک قدم پر ایک لاکھ نخرے کرتی ہے ہورن ہن انتظار تھو اے جوانا مل جائے تجھ کو دریا یل شراب پوتی کو نظر پی ان ایمان سودا کرے جوان جوانی کر جی حفاظت حسن سے